عزت مندیں گوادر عوام ءَ، شما بچارتاں اے بوتلانی توکا چے مانے۔ اے واجہ ہمے آپاں پیداکاں کہ گوادر عوام ءَ را دئیگ بیگ ءَ۔ لیکن افسوس، نہ مئے کرا ایم پی اے، نہ چیئرمین، نہ ادا کونسلر کہ ووٹ زرتا، یکے بھی اے واٹر بکس ءَ نئیتیں اے آپانی چیک کنگا کہ گوادر عوام ءَ چے آپ دئیگ بی۔ گوادر وتی پبلک اور گوادر جامنندیں مردم ادا پیداکاں وت چیک کنگا وتی آپاں، چیا کہ ہر کسا وتی چک عزیز ایں، ہر کسا گوادری عزیزاں، لیکن ادے نمائندہ عزیز نیاں۔ ما گوشاں ہمے مردم کہ شہر و شہری کناں، مزنیں گلگانگوں، او اے گوشاں آ حاکم کہ ترا نان مداں، تئی چکاں موانینی، دوا و درمان مداں، چشیں حاکما کسے جان مداں، چشیں حاکما کسے جان مداں۔ اے شہر پدا ہمے ایم پی اے و ہمے ایم این اے و ہمے چیئرمینانی سرا پٹیں۔ اے شہر بالکل ہمیشانی سرا جنگ بیتا کہ اے آپ واجہ میرانی ڈیم ءِ ٹرک پیداکیں، میرانی ڈیم ءِ گے۔ بچار واجہ میرانی ڈیم ءِ آپا بچار چچو پرک ایں اور بیلارے ڈیم ءِ گا بچار۔ اچھا، اے آپ استے چنگے؟ سنٹ سرے۔ سنٹ سرے نہیں؟ یہ سنٹ سرے، سنٹ سرے، سنٹ سرے آئے۔ یہ سنٹ سرے گے؟ اے واجہ سنٹ سرے آپ ایں، اے شادی کور ءِ آپ ایں۔ شادی کور ءِ آپ۔ بچار چچو پرک ایں۔ کم سے کم اگر مارا آپ دیتا۔ اور گوادر عوام زیادہ یہ بیلارے عام آپ دے بیگر اور ڈیزل ہم مکس ایں ایشیا۔ رمانی چیک کتا ایشیا ڈیزل مکس ایں، چکنائٹی ہستے۔ مارا گوادر شہر عوام یہ آپ وارینگ بیگے۔ مئے گوادر اگر ایم ایل اے، ایم پی اگر اچو ہمیں آپ سے وارینگ لوٹی۔ ہمیں آپ وت بیایا مئے دیما گلاسی آپ بیورا گڑا ما ایشیا نا بوتلا ورے ما۔ یہ آپ ورگ اگر وتی آپ جاگے جان نہ شدا آپ گنا، صفائی آپ گنا جان شدا، ملک واٹر گنا جان شدا، مئے ایم پی اے، ایم این اے۔ بس صحیح۔